بابا چانهه سٺي ڪونه ٺاهي اٿئي صفا. هاء ڌو. اي ڌو. ها. ڪوپ ڌو وٺ. ٿا ڌو ڇا ٿو سوچين ويٺو. چانهه به ڀلي ڪونه ٺاهي اٿئي. ساڙي ته رت ڇڏي هيم پر هاڻي ڇا ڪيان بس. تون به اندر ساڙي ڇڏيو چانهه ههڙي ڪتو نه پيئي. پوء به پي وئين نه. ڪتو نه پيئي پر تون پي وئين مان. ها مان پيس ڀلا مٿي ۾ سور هو ڇا ڪيان پيڻي هئي نه مٿي ۾ سور هو. اسان به وڃي ٻاهر هوٽل تي سائين ٽوپي نرڙ تي ٽنگ ٽنگ تي رکي ويهي ٿا رهون اسان سائين معتبر خانو گهر ۾ ڪتي واري حالت ڪيو ويٺو هجي. هي حالت آ. جهڙو هوندي جهڙو هوندي چانهه جا پئسا به گهرون وٺي ٿو نڪري ڪهڙو تون ڪمائيندڙ آ تون ڪمائين ٿو. هي پوء ڌوڙ ٿو پيان ڇا گهر ۾ تون اهي ڪمائڻ ٻاهر جيترو ڪمايان ٿو اتي ڀلا ڏهاڙي ته ملي هتي انگوٺو ٿا ڏيو ڇا ڪتي واري حالت ٿا ڪيو هاڻي ڏهاڙي نه هڻ گهڻي ته ڀڃان هن واڪ ماء سان ڳالهائبا مل ٿانو ته هڻائين اهو ٻاٽو ٻوٿ جو بي حياء. ماڻهن جي گهر ۾ جيڪو سو اولاد جوان ٿيندو آهي پرڻائيندا آهن نونهن وٺي ايندا آهن توهان هتي ڪتو پاليو لڳي ٿو سڄو گهر جا ڪم ڪار ڪرايو ٿا. خبر اٿي نه جڏهن ڪتو آن ته ڪتي لاء نونهر اينديون آهن ڇا مل ٿانو. ٻاهر دوستن ۾ لئي اٿئي لئي اتي ائين وڃي داٻو ڪري سگريٽ ائين سگريٽ نه سگريٽ چانهه پيتو آهيان چانهه پي باقاعده ائين نرڙ تي ٽوپي پائي ٽنگ ٽنگ تي رکي ويندو آهيان هتي جيڪڏهن دوست اچي ڏسن اها حالت آ ته بجو هڪڙو اڳيان ڏيندا هڪڙو پويان ڏيندا. آ مان ٿي ڄائين وٺ وٺ مان ٿي بجاڄائين ٻٽي ٿي ڏئي ڇڏيائين. اهي به اهڙا ئي واندا لوسي، اهي ڪهڙا معتبر آهن، جيڪي توسان دوستي رکيون ويهن ٿا هوٽلن تي. هوٽلن تي ٿو ويهي مڙس آ معتبر، هوٽلن تي ويهي ۽ وري پيالن ۾ چانهيون ٿو پيئي، صندلن تي ٿو ويهي، معتبر آ. الله ڪندو گهر ۾ چوري ٿي ويندو، ڪا شيء ڪونه بچندو، پوء خبر پوندو ڇا آهي ڇا ناهي، مان جو اهي سور توهان نٿا ڏسي سگهو. منهنجون تڪليفون توهان کي نظر نه ٿيون اچن، منهنجو الله کي دانهن اٿو. ها هن جي الله کي دانهن آ، وڏو هڪڙو پير پوٽو آ، مون کي پٽي ٿو، ڇا گهر ۾ پيو ٿو ته چور ايندا، چور اچي کڻي ويندا، اهي ٻه ٻاٽا کڻي وڃن. چمچا، هي ڏوهيون، هي ديڳڙيون، سڀ سچي مان کي مليو به سهي ڌورايو به سهي هل. مان چوان ٿي وات گهڻو نه هڻ ته هڻائي نه پادر مٿي ۾ سور وجهي ڇڏيو ٿي. ڳالهه ٻڌ لا مان. هاڻي شادي ڪرائي مهرباني ڪر. ڪو ڏي ته وٺان نه. ڪير ٿو ڏي؟ هر ڪو پڇي ٿو ڇا ڪندو آ ڇورو. مان توکي ٻڌايان ٿو نه اهو فلاڻو ناهي جيڪو اسان جي ڳوٺ جو پريان جيڪو رهي پيو ٿو ولو. ها ها. ولو انهي جي ڇوڪري ويٺي آ. ها ولوء جي ڇوڪري ويٺي آ. ڪا ٽنڊي ٿس ڪا منڊي ٿس ڪا ڪاڻي آ اهي وٺان ڇا گهر ۾. پوء ٽنڊي آ منڊي آ ٽيڙي آ جيڪا به آهي اها منهنجي هوندي نه تون وٺندين يا تنهنجو ته نونهن هوندو بس. ها نونهن به ته هوندي نه ته ڪم ڪار ته ڪري نه ڪن وتي جو ڪا لامارا هڻندي. امان گهر ڪم ڪار هاڻي به مان ڪيان ٿو پوء به کڻي مان ڪندس ڪم سي ڪم زال ڀٽاري ته ٿيندي نه منهنجي اکين جي سامهون. بي حيائي ته ڏسيس زال ڀٽاري ٿيندي ڄڻ ڀوري مينهن ٿو وٺي چئي شام جو مان کير پيئندس زال ٿو وٺين بي حياء. امان هن وٽ وڏو پئسو آ ولو وٽ سئو ڏيڍ سئو ايڪڙ زمين ٿس. ها. پنهنجي گاڏي ٿس هن وٽ 125 ۾ ڪراڙو سڄو ڏينهن ڦرندو ٿو اچي. 5-6 سال کان. توکي ڏيندو ڇا ڪجهه به؟ توکي ڪجهه به ڪونه ڏيندو. هن ڪيا هن پنهنجا ڀائٽيا اٿس اهي. ٻه ٽي سالن کان پوء مرندو ظاهري ڳالهه آ ڌيء به هڪڙي اٿس نه اهو ته ظاهري منهنجي نالي تي ٿيندا نه مان سمجهه ٿي ڪر اهو ئي امير ٿيڻ جو طريقو اٿئي. وڏو ڪو لالچي آن وڏو ڪو بي حياء آن مون کي ملندي مون کي هو ولو اسان کي ماري پوء مرندو اسان جا تڏا ويڙهيندو ولو ولو ٿو هاڻي مري. هاڻ تون ڇا ٿي چئين معنيٰ نه پرڻائيندين مون کي انهي سان. اهو مائٽ آ پڻهين جن جو اهو سولو مرندو سولو مرندو پڻهين مسي جان ڇڏي آ انهي جي دور جا ڪانء مري ويا لوهه ڳري ويا تڏهن تنهنجو پيء مون اسان جي جان ڇٽي. نيٺ ته مرندو نه ڀلا ڇا قيامت جو اعلان ڪندو يا باقي رهيو مسئلو ڇوڪري ڇوڪري به ته مئل اٿس نه مان. ها مئل اٿس. اک کان ڪهڻي اٿس ڄنگهه هڪڙي ڀڳل اٿس. ٿانء اتي ئي پيا آهن مکيون ٿيون چٽن ويٺيون ڌوئي وٺو. شادي ڪندو مڙس آ معتبر شادي ڪرايانس. نه ڪرائيندين شادي سڌ ٻڌاء. نه ڪونه ڪرائينديمانء شادي ٿانء وڌو. اونئن به هو چوي پيو ٿو ته بابا مون وٽ جيڪو منهنجي ڌيء سان شادي ڪندو اهو منهنجي ئي گهر ۾ اچي رهي مان انهي وٽ وڃي رهندوسانء. ها انهي وٽ وڃي رهندو. پرڻاء جهل تون ويندين ڏس عزت ٿيندي هروڀرو مان ويندوسانس چوندوسانس چاچا مون کي ڏي ته مان شادي ڪيانس ٿو. پوء تون هڪ اڪيلي رهي پئي هوندينء. توکي وٺي هلندس نه، هو جيڪو ڪمرو اٿس نه مٿيون جيڪو وي آء پي، اهو ڪمرو توکي ڏئي ڇڏيندس نه. پنهنجو گهر ڇڏي وڃي ان سان رهنداسين. هي گهر آ، واڙو آ. پوء جهڙو به گهر هجي پنهنجا ڪک آهن نه، عزت وارو ماڻهو ويندو آ ڇا انهيء جي ڪڍ ساهرن ڏي، ماء کي ٻوني ٿو وتيون وڃي. عزت پئسي سان آهي امان، ههڙن ههڙن ڪانن واري گهرن تي ڪونهي. عزت جو اهو ڪانن جو گهر به ڀلو آ، عزت ته آهي نه. پوء تون هڪڙو ڪم ڪر نه. ها. او. تون هن عزت واري گهر تي رهي پئي هجين. مان کي بخشيو جيڪو به کارايو اٿس پياريو اٿس مون کي بخشيو. مان وڃي پنهنجي زندگي ته سک سان گذاريان نه. ماء جي دل آزاريندي پنندو وتندي. بي حياء هاڻي پئسي جي لاء ماء ڇا چڙهي ڇا موت جي کوهه تي تنهنجي لاء ڪمائيندي وتي. بي حياء ڪنهن جاء جا ٿو ٿا وت ڪيائين نه بيستو ڪنهن جاء جا. هاڻي ته مان هيلي ڪاپٽرن جو مالڪ آهيان ماء جو دل آزاريندس. ها ماء جو دل ڪمايان ٿي تنهنجي لاء وڃان ٿي. چڙهان ٿي وڃي موت جي کوهه تي موٽر سائيڪل ٿي هلايان. موٽر سائيڪل توکي کڻي سگهندو؟ کڻي سگهان ٿانوڌو، ٿانوڌو، بي حياء، ٿانوڌو. چاچي ولو کي ڪال ڪيانس ٿو چوانس ٿو اچان ئي ٿو چاچا ولو جال ڇڏا بس گهرا مونکي نڪاح ڪر. هلو چاچا ولو اچان ئي ٿو بس امان راضي ڪون ٿي ٿئي ته بسم الله ڪر ٻه ٽي دوست وٺي ٿو اچان شايد وايد اهي ٿيندا. تون بس ڇوڪري ڏي. او با جهڙي به آهي ڪاڻي آ منڊي آ ٽيڏي آ مونجي آ بس اچان ئي ٿو بسم الله ڪيائين ٿو ها. الله خير ڪندو هي گهر بابا انهن کي مبارڪ هجي. الوداع بابا جيڪو زندگي تان وٽ گذاري آ ماشاءالله آهي.